عينو مي بني أليكس تقوار بتعمي حفيرة بتعمي دماتنا لدا مالتيو عينو مين أليكس زولتو زروا ويكعس زنقرتو زروا بتعمي اللي بخذنك مالتيو سلام كورة خطاتلتي نشو تتب صغونكم كميل لهم سلام لهم أنا سلامي إكزابير مسكن نسخاتكم له أبزل لهم و سلامكم بزيح تريف ولا لين داولكو لما عتدما كم تلمود بحدش فيديو مزيكم علىكم إذا فيديو كجمرو خلكم دما لايك ونقار جمريكم حدش تنسخونكم دما سبسكرايب داكوركم بيتي سبكونو كلوك فتو مالتيو مباركس كمتو أمتو زرقكم و بزعوا ليلنا عليكس يورسنا لمعنتون مالتيو ليلنا عليكس كمتو نريهم نبرنا نشتن يو جيج التفاتير نيرو جيج استفاتر دما ليلي يمستا بمستايا أليكس دما تناديدو عبدك بمحداري نيروت نغرات مالتيو يخون دا أمبر بيتساب دما أو كومنت ليلي تكاكي لخي ليلي كوميش تكبري ليلي ترد يومنا من زبل كومنت سلزنا برا ليلي دما يكرتو تقابلا تردياتو اللي نيرا خل نغر قديفاتو نيرا مالتي حدا جزسي نايسا مقري مسمع عقداسي إنا ليلي دما قديفاتلو نيرا مالتيو جين نسوكي هاسا سنده لدما قاشا ويني دما مسيا نابجزا بزر إوض نورو أكتتات بسرح ونورو سرحسي بتعمي ليلي انداتنا دلت نيرا بتعمي اتباساج نيرا مالتيو أليكس دما مني ما يمسليكم ترتر ونوركم مالسي من ما تفاتي بحاليزي نورماليو قاشا ممتانا بجزاسي نورمالي كوني ديومنا من يلويو لزارو نيرونا قاشا ممتا نوروي كعاني حديات كوين ليكونا اتتكورز نوركا اكتتات اتترئز نوركا نيلي كتب باساج كتحزن تكورز نوركا سرحات جين ينا لديو انقوان نيلي نبيت السب كلون آنا ديو ينا مالتيو بدحري دما مالت وين جزا مسكرت عليكس ليلي سمنم كتنا قررنا اي خالت نيلو قدف واقيدكم زنبرا رئينا مالتيو قدف وهم زخدن رئينا نيرنا ليلي دما انتينا مالتيا مالت اشعيتو قدف النخيدو مشاتي مزيو منم اي تناقا قرناي بقى منم كنا قرسي اي خالنان صبايو بتعمي تقاير نيون دابلتيا مالتيو حجد ما حلف حلفوا مالتيو مسويني شريك كوينم سرح كسرحو بحنساب حويرهم كسرحو كم تسمع معو ازيقين ليلي منم تفولت او نقر يبلان مالتيو نيلي حانت نقر منم اي مقارانيو بقى بنايو على حسب بنايو بعلو دليت بيتشا كيدو مالتيو ليلي دما اوزي بيتعمي اتنادي انسي انتاي سللقونكي انا عايسي زي نقراني تما لازم اتقالسي مساء سرح نكسرح حانت مع التريواسي سرح نخسرح زو على الويك عني زرادة دولو مخنيات من مكرد ان اي كأهلن ايا إلانا ان أليكس مسمسة كتويقايا ان كاوزي دما نشتاي جلسيلا ناوزو خانا بوتا خيدا كراكا قعيدا اللي اندابلت هنيرا بالتيو ان بيتسام مالتيو ليلي كل نقرا أقوحتا أكيبا كم دي تسابيتون أليكس مالتيو أليكس دما بتعمي سنبيلو نمنتاي تايزي بذيلوا بكا نشتي عرفت كوست الدليل لخو بكا مالسي أمري كراكا قعيدا للخو إنها نشتن كخيد يمسولتو واتايس للخون كتاي جيرك كديه نمنتاي نمن قديف كنخت كدي أنا خبيني قديف كنخت كدي لو بزوح نجر لمنوا مالتيو بك أنا كراكا قعيز خيد الخول قدفك كاليخون كذلخو كراكا قعسل خيد بك أشي عنك كوزي إلوا مالتيو نونو أنا ما نمسب بسانكي كوزي وليك توزي دما عيد الليني بعلي الوزي إلهاتو مالتيو أنا جينا وزي بيسب حد نجر قبل دلي مالت ليلي نفس صورها اللي نفس أحزاز لنا
ናፍቲ ተዘይትብል ክወፅእ ሃሊዎውን ኣሌክስ ክወፅእ ነይሩ ወንበር ሊልሲ ክትወፅእ ኣይነበራን ባህሊት እያ ማለት እዩ ማለት ንምንታይ ተልኩም ቤተሰብ ምስቱ ነፍሲ ጸር ምዃና ንእሽተን ያው ኣስከ ስለለኾነ ኣብ ገዛኣ ናፍቲ ወንሲ ማልሲ ኣይድልን እዩ ማለት እዩ ኣሌክስ ግን ከኣምና ይኽኣለን ማለት ተቐልድ ዘላ መስልዎ ፕራንክ ትሰርሖላ መስልዎ ግን ከምዚ ዋዛ ፈዘዛ ዝብዝሕ ተኾይኑ ሰብ ብጣዕሚ ሓደገኛ ማለት እዩ ስለምንታይ ማለት ኣነ ስኢልካ ብጥራይ ማይዳ ይቅርታ ምባል ይቅርታ ኢልካ ሕዘት ግዜ ምሕታት ከምዚ ወርደት ከምኡ ነገር እዩ ሓሲዎ ይመስለኒ ማለት እዩ እና ንሱ በቃ ካላይ ጥፋት ከዓነይ ማለት ወይ ነሪኹም ወይ ከም በቀዳማይ በቃ ብዙሕ ነገር ዘለዎ መውሽጡም ይምልመስል እምበር ከምዚ ሓድሽቲ ተፈለጥቲ ምናምን ኣይመስሉ ንሌል ድማ እዚ ብጣዕሚኡ ኣሰንቢልዋ ብጣዕሚ እውን ሕሪቕዋ ብጣዕሚ እውን ኣናዲድዋ ማለት እዩ ኣሌክስ ግን ምንም ኣይመሰለን ምንም ማለት ከመይ ናይ ጓል ስምዒት ለይተረዳእ ከመይ ናይ ጓል ሓሳብ ለይተረዳእ ከምልመስ ብዙሕ ዓመት ይኹም ፀኒሕኩምና እንታይ ክስምዓ ይኸውን እንታይ ክትርዳእ ትኸውን እንታይ ክትሓስብ ትኸውን ኢልካ ክተስተውዕል ነይርካ ማለት እዩ ካብኡ ድማ ምስሊሊ ለይተመኻርካ ስራሕ ክትሰርሕ ወይ ከዓነይ ስራሕ ምስኣ ክትኸፍት እውን ክትስማዕማዕ ኣይነበረካን እዩ ዝብል ማለት ካብ በዓልቲ ገዛኻ ሓቢእኻ ትጅምሮ ነገርሲ ፅቡቕ ኣይኮነን ማለት እዩ ሊሊ ትብል ዘላ ኣነ ባምቡላ ወይ ከዓነይ ኣነሲ ባምቡላ ኮይነ ደስ ስምዓካ ንምንታይ ስደይት ነግረኒ ሕጂ خلاص ኩል ነገር ምስ ወዳእኻ ምስ ተራዳዳኹምሲ ስራሕ ክኸፍት የማልሲ እንታይ ትርጉምኒዮ ስለምንታይኻ ንዓይሲ ኣነሲ ኩል ነገር ክፈልጥ የብለኝ ናትካሲ ኩል ነገር ክፈልጥ የብለኝ ማለት እዩ እያላቶ ማለት እዩ ኣነ ብወገነይ ክትፈልጥ ለዋ ንምንታይ ሓደ ኣካል ክስካው ዝኾነ ድረስ ማለት እዩ ኩሉ ነገር ንሳ ክትፈልጥ ለዋ ንሱ እውን ክፈልጥ ለዋ ማለት እዩ ኣብዚ ናይ ሚኒቲ ከካተልና ድማ ናይ ኣሌክስ እዩ ማለት ንምንታይ ክነግራ ነይርዎ ካብ መጀመርያሲ ከምዚ ዓይነት ሓሳብ ክሓስብ ከሎ ክነግራ ነይርዎ ንምንታይ ፅቡቕ ክኸውንኮ ይኽእል እዩ ቤተሰብ ማለት እዩ ትልሓስዎ ሓሳብ ንዓኣቶም ጠቃሚ ኮይኑ ወይ ከዓ ዘረብሕ ኮይኑ ክኸውን ይኽእል እዩ ግን ድማ ተማኺርካ እምበር ብዜሮ ዝግበር ነገርሲ የለን ማለት እዩ ካብ ዜሮ ተበጊስካ በይንኻ ክልተ ንሃለኻ ማለት በዓል ሓዳር ንሃለኻስ ብናይ በይንኻ ሓሳብ ክትከይድ ብጣዕሚ ኣፀጋሚ ኣቸጋሪ ድማ ማለት እዩ ነዚ ሰምዓት ዓይኖም ወይ ድማ ብጣዕሚ ኣተናዳ ብጣዕሚ ኣተባሰጫ ማለት እዩ ንኣሌክስ ደዊላ ልገደፈትሉ ነገር የብላን ማለት እዩ ብጣዕሚኡ ለጥፍእልሎ ማለት እዩ ይቅርታ ክሓተሉ ልግባዩ ኣብ ገዛ ኮይንካ በይንኻ ሊሊ ድማ ወፅያ ከይዳ እንዳ ቤተሰብ ዲያ ክትከይድ ናብኣ ትከይድ ያው ኣፍልጥን ገና እት ነገራት እንዮ ማለት እዩ ግን እስኻ ኣብ ገዛ ኮፍ ኢልካ ክትቀሪ ያው ንእሽተን ይኸብድና ቢያንስ ኣይትኸድን ኢልካ ትትኸልክላ ነይርካሲ ያው ንእሽተን ክትራጋጋዕ ነይራ የብል ማለት እዩ እና ቤተሰብ ናይ ልማዓንቲ ቪድዮ ሒዘልኩም ዝመፅኹም ነዚኣ ትመስል ነይራ ኣብ ቀፃሊ ቪድዮና ክሳብ ንራኸብ ድማ ላይክ ሰብስክራይብ ሸር እንዳገበርኩም ኣበራታትዕኒ ኩለኩም ፈቱ ማለት እዩ ስለ ተበራታትዕኒ ድማ ብጣዕሚ ዝምስግን እግዚአብሔር ኣምላኽ የኽብረለይ ኣብ ቀፃሊ ቪድዮና ክሳብ ንራኸብ ሰሰነይ ንዓኹም እንዳበልኩም ኣብዚኣ ክፍለየኩም እየ ማለት እዩ ብጣዕሚ ዝፈትየኩም ብጣዕሚ ለኽብረኩም ሰሰነይ ንዓኹም ባይ ባይ